الحمد لله رب العالمين والصلاة والسلام على محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد قدي ثانيا كتاب الصلاة. كتاب دوي اش أفين فيش يعني في كتاب هاني في بارتوكاني بين كتاب الصلاة. كتاب نبيجي. طبعا بوش اف تسلسل هاني هي علماء دينا. أول جار وعندك كتاب تدبينه أول جار كتاب الإيمان الدينا. وباشين كتاب الطهارة باشين كتاب الصلاة. بوش اف تسلسل هاني هي كتاب الإيمان چونکی اول جار بدویه نافدهیه دا پاقش بید. يعني ایمان و باریات دا درست بید خود تعال. پشتینگی سروهی خواجی بید پاقش بکی. یه حاضر و آمادت کد دا تبشی درستهیل برانبر خود راست نوشت. نوشت راستیان برانبر رب العالمینه. بر اینگی تا مهیأ کرد داخلیات ده پاقش کرد ایمانک جوان. و پاشی سروهی تجی طهارت الأبدان يعني لشتا يفاقش بيت شني بجد إل بيتا تأهاش فريفا ولا دبو تبجم كچاوة البرانبر خود راست. نفجتا بيتن يا بيت. ويشتمل على 15 بابا يعني بيتا چند؟ بيتا 15 باب. الباب الأول باب ايكي امشين بشين درجه اوله اف آواهی هنه یه نویجه کتابه 15 درگه بيه. درجه أول أجر تفكى ببتشا لچن شتدت قد في تعريف الصلاة وفضلها ووجوب الصلوات الخمس. دي بيناسا نبيجي بوتا بيش صلاة بخوا تعريف ويشيا وخيرا ويشاندا ودي بوتا ديار كتكو هل بينش نبيش فارسا. أولا تعريفها. الصلاة لغة الدعاء. صلاة لغة عرب ودا بوتشت تبكاينان بدعائه. بوچه؟ بو دعاء. يعني وقت تبجى الصلاة أنكو دعاء. طبعا اگر تبچي عبادت همية عبادت همية هم عبادت دعانه. روجي دعاية نويش دعاية. چونكي ما دعاء دو جورت هي دعاء المسألة ما هي ودعاء العبادة. دعاء العبادة عبادة خرد بين الدعاء. تروجيت كاي نفجت كاي روجيت ديال نفجت كاي چيا حاجة زكاة داي اوان شتا تتكاي اگر اي بسيارش تبكتن تبوچت كاي مدفتن اف طاعته هني من اش آگر خلاص كان وداخلي بحشت كان هر وكي ت بلسان حال خواهد بجه یا ربي اوه من نوشت كر از داخوازش تد کم چونکی این بوده نوشت کرد تو مبه بحشتی. يعني هر تا دعا جي كرمانه بس لسان حال خوا بجه هم عبادت خصانه. قلتي وشرعا يعني الشريعة الصلاة يعني چه؟ قلتي عبادة أو جي عبادتك ذات أقوال خدان قوتنه وأفعال مخصوصة. هندك قوتن وكريار تايبة مفتتحة بالتكبير. اف گوتن و کریار تنه تایبت اب چه دست بید کن؟ اب الله اکبره. مختتمة بالتسليم و الدين بدماهيك إينان أف قوتن و كريار تنه صلاة ملا. قلت ويأتي تفصيلها في الأبواب التالية إن شاء الله. تاخذ حسيت برفرهي دي بوتا قوتن. فضلها خيراوي چيا؟ قلت الصلاة وندك نفجة من آكد أركان الإسلام بعد الشهادتين. يعني تأكيد كردترين أركان الإسلامية بشتي هردو الشهادة دانا. بل هي عمود الإسلام. بل كي نفيش ستينا إسلامية. وقد فرضها الله تعالى على نبيه محمد صلى الله عليه وسلم ليلة المعراج فوق 7 سماوات. رب العالمين نفيش يا فرض كر سر پیغمبر عليه الصلاة والسلام شوا معراجه. ما دودش تهي إسراء وهروسا معراج. إسراء لغة عربي دا اتتا قوتن بو چونا بشف. لو ما خد تعالى سورة إسراء دا شو؟ سبحان الذي أسرى بعبده ليلا. ساكي يعني مزناهي و ديراتش همه که ماسيا بو خدای بید. يكو عبد خو بره ليلا شوه بره من المسجد الحرام إلى المسجد الأقصى. يعني إسراء چونا بشوه و پیغمبر عليه الصلاة والسلام شوهش مسجد الحرام يهات مسجد الأقصى. شني معراج جداية. معراج يعني بلند بين. بلند بينه. Vêca şeva Mi'racê wextê Xwedê pêxember bilind kire fewqe seb'i semawat li ser esmanê heftê nî nivêj li ser ferz kir. Ve zalike delîlun û ev bi xwe jî delîlek e ala ehmiyetiha fi heyatil muslim ser giringiya wê di jiyana bisilmanî de. Weqed kana sallallahu aleyhi ve selleme îza hezebehu emrun Pêxemberê Xwedê aleyhi salatu selam eger tiştekî dilê we nexweş kiriba karek şûlek bi serê we hatba feze'a ila sala lez da çît nivêjê ketin. Anku li vêrê ev e dermanek e. Gelek gelekî giring e taybetî bo vê wexte û kêm cara xelk dizanîtin û hizra xwe tê de diketin. Wextek tijî fitne, tijî îmtîhane û cerbandin, tijî nexweşî û xem însan çend bên teng dibîtin vi zemanê henê de, çend dilê û nexweş dibîtin, çend xem bo çê dibin. Çareseriya ji hemiya Muhîmtir Pêxemberê Xwedê çi dikir aleyhî selatû selam vi haletê henê de? Feze'a île sala. Lez da çîtin nivêjê ketin û da dilê û aram bîtin. Weqed cae fî fadliha wel hesî aleyha ehadîse kesîra mînha. Got gelek hedîsê hate derbarey yanî fadlê wê û teşcî'kirina li ser nivêjê شوانا قوله صلى الله عليه وسلم قلنا پیغمبری عليه الصلاة والسلام الصلوات الخمس هر پنج نوش والجمعة إلى الجمعة وجمعة بو جمعة خطبة بو خطبة ورمضان إلى رمضان ورمضان بو رمضان مكفرات لما بينهن گناه بين خوا پیچت کن. خطبه چویتا خطبه کر بی اره. اوه تا چکر از وی شما خطبه. إذن أها وقت تو في خطبة شو خطبة؟ خطبة شوی حتی نکرد چه گناه که بچیک تکر بیتن؟ دخره نغفران رمضان پار تکر بی بله. اف ساله تا من گرت. إذن وقت تا اوه گرت. اشیا پار حتی اف ساله گناه تر بچیک خرجه چون. گوتی مجتونبت الكبائر هندی تو خوش گناه مزن باش با گناه مزن او جنا بدویت توبه بکی. گناه مزن بدوی چیه؟ بدوی توبه. وقوله صلى الله عليه وسلم أرأيتم لو أن نهرا بباب أحدكم. صحيح پیغمبر خدا عليه الصلاة والسلام اسلوب وی دعوه چه بی؟ بگلای شکلا بی. نه بس هما گوتن و ریز کرنا آخفتنا و دانا دیف ایکوانا و خلاص. نه ایگش اسلوب سرکفتی اوه تو نمونه بو کسی برانبر بینت دا بتر ذهنه و دا بچسبیتن. پیغمبر خدا گوت علیه الصلاة والسلام باشه این چت بیشن؟ اگر ریبارک البر داره ایکش هوا را بچیتن. يغتسل منه كل يوم خمس مرات. هر رو بين جارب شيتن سري خد فري بالي هدا بشوتن. هل يبقى من درنه شيء؟ قلت ده چه قرش بمينتن قالوا لا يبقى من درنه شيء. قلت چه قرش نامينتن قال فذلك مثل الصلوات الخمس. قلت هان فيش تصانه يمحو الله بهن الخطايا. خود تعالى ابن فيجا گناه مروفه جيل بتن. والدرن درن چه تشته؟ الوسخ. پیساتی و قريجه یا سه وجوبها. كان نفش واجبا أنا وفرضيتها معلومة بالكتاب والسنة. قلت وقت أن بيجي نفش فرضا أو تشكي ديارة. القرآن دا هاتي بوتن حديثة دا. والإجماع معلوم من والإجماع المعلوم من الدين بالضرورة. وبصرمان جي خرت ايك دنجن كو نفش فرض قال تعالى وأقيموا الصلاة. يعني نفش تخابكن إقامة وأداء. شو فرقنا بين ده أكي خود تعالى قلت وأدوا الصلاة. very good وأقيموا الصلاة. شو فرقنا بين ده إقامة يعني تبكي وهمي شروط وأركان توجي تدا جبجبكي يعني باشترين شوى في آيات كثيرة من كتاب الله. جل آيات خود تعالى يقول وأقيموا الصلاة. وقال تعالى قل لعبادي الذين آمنوا. أي محمد تبي جوان عبد منية إيمانية إناي يقيموا الصلاة. بلا نفجت خابك. ومن السنة حديث المعراج. حديث معراج. وفيه وحديث ديهات يقول هي خمس وهي خمس. أو بخواه قوة ما يكرنا بينج. بس أصل دا چندن؟ بينجين. أصل دا بينجين. وفي الصحيحين قوله صلى الله عليه وسلم لمن سأله عن شرائع الإسلام. صحيحين ديهاتي پیغمبر خدا علیه الصلاة والسلام گوته وی کسی او درباره شریعت اسلامتی بسیارش پیغمبری کری. گوته پیغمبر گوته خمس صلوات فی اليوم واللیل. گوته نوشت چل سر من واجب است؟ چه نوشت بکم؟ گوته همه اول سر واجب پنج نوشت شب و روز. Qale saîl, îna pirsiyarker got, Hel aleyye geyruhun? Gotê ji bilî wan pênc nivêja çi dî li ser min ferz in? Qale la, gotê çi nivêjê dî li ser te ferz nîn in, îlla en tetewwe'e, îlla vêja tu bi xwe sunetekê bikî ev ew cuda ye. Ve tecibu salatu alel muslimil baliğil aqil. Û nivêj ser kê wacib e? Ev jî ya giring e. Ser hemî ya wacib nîn e. Pêdiviyê ew yekê alel muslim. Çi bît? Bisilman bît. El balîg yê balix bîtin. Yanî berî balix bît biçîkê li ser ferz nîne. Ev bes ya sunet e biçîk jî bête fêrkirin. El aqil her wesa yê bi aqil bît ev ê dîn ser wacib nîne. Fela tecibu alel kafir wela es-sagîr wela el-mecnûn. Liqewlihi sallallahu aleyhi ve sellem rufi'al qelemu an thalathe. Qelem yê hatiye rakirin li ser sê kesa. Yanî hindî tiştekî bike nayê te nivîsîn. Gotî anî naîmî heta yesteyqiz. Mirovê nivistî heta hişyar bît qelem li ser ne. Gela îca dê îc ber xew re rabîte ve. Çê bît dê kufriyekî ke, dê axfineke xelet bêjîten. Evê henê çi li ser nîne. Ser nayê te nivîsîn. Û anî mecnûnî heta yufîq. Û mirovê dîn heta ji dînatiya xwe hişyar bîtin. Mayê dîn hişyar dibin. Em dibêjin de dînê tey tab tênê an jî halet tênê yanî ya hey rojekê de tab ênê dîn bîtin pişingî dê hay ji xwe bîte ve dê çê bîte ve hindît haletê dînatiya xwe de 40 ser nîne. وعن الصغير حتى يبلغ û yê biçîk heta ku balix bît ولكن يؤمر بها الأولاد بس biçîka dê em emrê wan keyn dî temamî seb'î sinîn wextê bine heft sal bû Da fêr bibin. Ve yudrabûne ala terkiha li eşrîn. Got wextê bîne 10 sal dêne qutan eger nekin. Bo çi da fêr bibin da bizanin nivêj tiştekî mezin e. Femen cehedeha. Ew kesê bawerî bi nivêjê nebîtin. Bêjin nivêj ferz nîne. Ew terekeha an bihêlîtin û neketin. Feqed kefere. Ev e kafir bî. Wertedde an dînil îslam û ew ji dînê îslametiyê derkeft. Liqewlihi sallallahu aleyhi ve sellem çunkî pêxember ya got aleyhi salatu selam El ehdu lezî beynena ve beynehum salah. Ew ehd û peymana di navbeyna me û di navbeyna ehlul kîtaba û xelqiyê dî de nivêj in. Femen terekeha ew kesê bihêlîtin feqed kefere. Ev e ew kafir bî. Yanî bihêlîtin meqsed pê îman pê nebîtin. Bêjtin ferz nîne. Ev ê henê kafir bî. Elhamdulillahî Rabbil alemin.